جميرنا زلنا حتى سلامنتايو مورس أبو محارينيا فوكاس نقبر دل سلامنتاينا أبو محارينيا فوكاس نقبر دلنا قال سواسي أنا سام محارينيا قسم عن أما فسك أتم كم حدا زبلو سبات هلو نعايز من لسه السر تحنتي أقرب كامل سي تببزحي قصري تي أبعد عجاز اللق وحد سين دحرناي تشاينا وحد كوينو بقى تسبنتي زحسر اللون زقلل اللون سلدو وسه مثلا هم خنيات مثلا الساعة جينا موداتنا انتينا تزاربكو إنا تراخيبنا ولا توم زمرتي أو أقدمهم سبتنا يدرفت الواس تهزبي ويتهاجر ذكرني يا بدي سامح الله ختصنع كلا قال حتنيش راديو اللي عاد تصنع تراديو خامة بزحته زعبها فقري يدرف أبعدنا زعبها هجري يدرف أو زعبها فقري تصنع عند الله بتناتها لازم بزح تسأليهم تسألولو نايدر في الواس لازلو كابو يوم تبجيسو هذا سب دحيرونا بقيتها مسمصسي تسمع زوعلو درفتات اوريدي ابتوشتو الله سلازي بقليلو اي طفونيو كننا معبلو دما خيد خيد كلنا خمو عينت صلوا لنا بلنا نيرو كتاب زخونه تتصلنالو ነገር سي الله anyway زيات مسلني غزي خيس ابزي اسارون انتي تايري الجمهور إذا نحس زلوا هو أنا بخلت وجن مرأة خويلة يحسب عبر السيز بولو مالتي حدا تناي أم حرنيا زبهر له مزمور بزحت راي زي كون زلوا نابسه بزبط حلو ميديا عبي نحنا كاسيت كنزرقح زلنا صقم توم جميرنا يدلنا نفلطهم نساتهم حجي دارغا بروديوسرز رخيبهم يا مسكال ميديا زرقح لهم يبلا يدي يبلا زيا اوكي حجي انت يدبل ولا بزح مزور علنا يبلني هاني بالحاوي حجي the last probably 3-4 years يعني زارب زلنا مزامور كوت سبدو تزلون بر اب حيدت سبات زتعبللي maybe يوناس 5 خوت يخل بعلي يوناتان 6 خوت يخلو يوحنس مسجنا 4-5 خوت يخل اتهم حيدت زمرتي يوم بزح كاسيت زوصلنا دلون بر بزحات زمرتي تسيوم يوصلوا خبل نعي تقمني حجي إنا نريو ددنا نسو مالتي حجي حدا اتي بزحي ناي أمحرنيا مزمور ناي تسمعنتو عقمي عبي سلازي سب أكسس هالو مالتي سبسي أب يوتيوب زرقاح أب قلي زرقاح سو يوتيوب نحنا نتشارج زخون مزمور كنزمرت بزح زي شقر يعني منياتو تتقرنيا مزمورنا كم بقو دوكيمنتد سلازي كونه نايوناس زحلف قدمنا زممت أنا كنا قلقل كلنا فقرخا أبيع إلى سنخال سب دويلة كحتت نيرني وانا أثناء available قدامي نقرأ بزي ناس تروي نيرو ناب أونلاين كرخبور لزخل نقر يبلي ناس تروي غير يكون زي بلي ناس تروي تتصوتلو كيف يبلنا الحجي حجي حدا تي ناي من محل لافو عقمي تقرنيا مزمور كم تزقبا يكون أنا محرنيا جن بزو وجن بتعمي ولصنا يم إلي حسب كال أي نت بزري أوجن كندت بزحو بيتر تايبل نيرو كله دا يواتي إلنا مالت مرنا هالها مالتي كله دا يواتي تببلو يقتل تزي كون خانتا يقبريلو يترفيلو حج بماتن تبزح دما بوغن زمرت مالتي يزارب ولا دما زفتو مزمور الله زسحبك مزمور الله دي سحبك مزمور الله من البات ኢትዮጵያን በጣም ብዙሓት ካሴ ስለዝወጽ ዘለው من البات تبزح حساب كسمع زخل نسخون خل أبانا دما تزوج كاسيت
ብጣዕሚ ብዙሕ ኣይኮነን ካብኡ ንኽትመርፅካ it becomes ሒደት ማለት እዩ ስለዚ እሱ ሎ ኢለ ሓሰብ እቲ ኣብ መንፈስ እትወካይ ገለ ብዙሕ ክዛረበሉ ብዙሕ ዝርዳእኒ ቋንቋ ኣይኮነን ንዓይ honestly so እሱ ክዛረብ ኣይክእልን ትግርኛ እውን ናይ ብሓቂ ክዘምሮ ክሰምዖ ከለኻ ናይ ብሓቂ ውሽጥኻ ኣትዩ ዝልውጥ መዛሙር ኣሎ ኣምሓርኛ እውን ኣሎ ስለዚ እቲኡ ደእቱ እቲኡ ኣይእቱን ክብል ንዓይ ብጣዕሚ ዝፅግመኒ ነገር እዩ ማለት እዩ መጀመሪያ ትግርኛ ክንዛረብ ከልናስ ቅድመ መዝሙር ድሕር ኢልና ድሕር ባይታው እንተሪእና ካብ መጽሓፍ ቅዱስ ምትርጓም ማለት እዩ ወንጌላዊት ቤተክርስቲያን መጽሓፍ ቅዱስ ክትርጉም ከላሲ ኩሉ ግዜ ተጠቕሳ ነገር ትግርኛስ መጻረፍን ናይ ጓሶትን እምበር ቅዱስ ቃል ኣይኮነን ዝብል ነይሩ ደቀባት በኤርትራውያን ትግርኛ ዛረብቲ ስለዚ ትውግእሲ ሕጂ ኮነን ጀሚሩ መጽሐፍ ቅዱስ ኣይመሃለወትና ነይራ ታ መጽሐፍ ቅዱስ ዛሃብና ወንጌላዊት ቤተክርስቲያን እግዚአብሔር አምላክ ይባርኮም ስከበሉ አሜን ታ ትግርኛሲ ክንዱ ዓመት የም ሰሪሖም 36 ዓመት ሰሪሖምላ ትግርኛ መጽሐፍ ቅዱስ አባ ኢድና ክትበጽሕ ማለት ሕጂ ኖርማል መስለና ከም ድማ ንኣሽሓት ዓመታት ድማ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ድማ እታ መስቀልን እቲ ክርስትናን ዝብል ድማ ሓዙልና እግዚአብሔር ባርኮም ስከበሉ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ካ እግረ መንገድ የድሓን ትግርኛ ክምለስ ግን ኣብ በዓል ኤፌሶን ገላትያ ገለ ኸይትኩምሲ የለን ተኣሰርና ክርስትና ኣቦታትና ግን ዓቂቦም ሞት ክርስትና ዝብል ስለዚ ኣፍና ኸይንኸፍት ክንጥንቀቕ ኢለ ዓቂቦም ልናዮም ሕራይ ስለዚ ትግርኛ ድማ ናይ ቤተክርስቲያን ቋንቋ ግእዝ ይጸኒሑ ስጋ ሕጂ ንብዙሕ ዓመታት ብፍላይ ኣብ ኦርቶዶክስ ወንጌላዊት ካቶሊክሲ ኣብ ተሰዓት ሰርሕዋ መጽሓፍ ቅዱስ ያ ንመጀመርያ ግዜ accepted ኮይኑ ብኩለን ተቐባልነት ረኺብት መጽሓፍ ቅዱስ ተተርጎም ማለት እዩ ክሳብ ሽዑ ወላትን ቅዱስ ቋንቋ ዝብል ከማን ኣብ ሕብረተሰብናስ ብዙሕ ክስታይ ኣይኮነን ነይሩ ትግርኛ መጽሓፍ ቅዱስ ስለዚ ቅድሚ መዝሙር ማለት እዩ ኣምሓርኛ ምብዝሕ እውን ካብ ምትርጓም ጀሚሩ ብዙሕ ከም ጸኒሕ እዩ ኣምሓርኛ ዝብል ካብቲ ዘገርም ግን ወንጌላውያን ናይ ወንጌላውያን ኢቫንጀሊካል ቸርች የዛረብ ዘለኹ ካብ ኤርትራውያን ወንጌል ንኢትዮጵያ ሒዞም ከይዶም ስለዚህ ወንጌልሲ ኣብ ኤርትራ ይቅድም ጀሚሩ ኣብ ኦርቶዶክስ ቸርች ጀሚሩ ኣብ በዓል ፀዓት ዘጋይ ጀሚሩ እቲ ምንቅቃሕ ዝብል ንባዕሉን ኣብ ኢትዮጵያ እቲ ምንቅቃሕ ኣብ ፔንቴኮስታል ቸርች ምስ ቆማ ይጀሚሩ ኣብ ኤርትራ ግን ኣብ ኦርቶዶክስ ጀሚሩ ስለዚ እቲ ጽልዋ ናይ ግእዝ ስቲል ነይሩ እቲ ንባብሲ ብናይ ግእዝ ነይሩ ኣብ ገለኻ ኣምሓርኛ ዝረኸብዎ ነይሩ ማለት እዩ እዚ ጽልዋ ዝሒዝና ተበጊስና ማለት እዩ ስለዚ ምስ መጸ ድሓረ ድማ እቶም ቀዳሞት ዝነበሩ በዓል ፍኖተ ብርሃን መዝሙር ክዝምሩ ጀሚሮም ተዘሚሮም ብዙሕ ተደፊኡሉ እዩ ካሴታቱን ወፂ ብስድራ ቤታት ድወፅ ነይሩ ብዙሕ ኣይተደፍኣሉ ናብቲ እዋንቲ ብሰማዕ ማለት እዩ ናብ መዘምራን ከምተን ፔንቴኮስታል ቸርች ምስ ተመስረታ ማሕበር እምነት ክርስቶስ ካልኦትን ወንጌላውያን ቤተክርስቲያን ምስ ተሓወሳ ድማ ደረስቲ ክመፁ ጀሚሮም ውሽጢ ይመፁ ነይሮም ንምሳሌ ሚካኤል ኣስመላሽ ባህል ዝክሮ ከመይ ይብሉ ጥዑም መዛሙር ዘለዉ ኣብቲ ካሴት ኣብ ክንዲ ንዑ ንዝምር ኣምሓርኛ ምትርጓም ተጀሚሩ ኣምሓርኛ እንዳተርጎመሲ ነቲ ትግርኛ ዝቀተሎ ቀንዲ እቲ ምትርጓሚ ኣብታ ኣእምሮ ሰብ እቲ ናይ ወፃእ ድበሃል ነገር ወይ ናይ ደገ ደበለ ነገር ኩሉ ጽቡቕ ይድበሃል ኣይኮን ናይ ወፃእ ጽቡቕ እዩ ናይ ወፃእ ዓዲ ማስቲካ ጽቡቕ ናይ ወፃእ ዓዲ ኩሉ ነገር ጽቡቕ እዩ ዝመስለና ወላ እኽሊ ኸማንስ ናይ ወፃእ ዓዲ ንብል ኣብ ዓድና ዘሎ ናቹራል ኦርጋኒክ ከሎ እቲ ሜንታሊቲ የድብለኩም ደለኹ ስለዚ ከምኡ ስለ ፀናሕስ ብምትርጓም ብዙሕ ከይድና ኢና ከይተረዳእና እናተርጎምና ስለዚ እቶም ዘመርቲ ሽዑ ነበሩ ድማ እንዳሓቕቑ ከይዶም ሓደሽቲ እውን ኣይወፁን ክሳብ ካልኣይ ግዜ ኣብ ኦርቶዶክስ ምንቃሕ ዝለዓል ማለት እዩ በዓል እንዳ ገብርኤል እንዳ ቆርቆስ ኪዳነ ምህረት ዞም ኩሎም እንዳ ስላሴ ካልኦቱ ጠቕሰንበል ምንቃሓት ምስ መፀ ድማ ናይ ትግርኛ ኣብ ኦርፋን ዝነበሩ ኣሕዋት ድማ ክሳይ እንዳኾነ እንዳተንስአ መፅዩ ማለት እዩ ስለዚ እቲ ቋንቋ ባዕልና ዝገበርናዮ ካብቲ ዘገርም ግን ሕጂ ዘለኹም ኣብዚኣ ዘለኹም ኩላትኩም ኣንጻር ትግርኛ ኹም ትዋጉ መብዛሕትኹም ኣምሓርኛ ኹም ትዝምሩ ኣብ ጉባኤ ኣብ መድረኽን ሓደ ኣምሓርኛ ዝዛረብ ኣብ ማእከልና ስለ ዘሎስ ኣምሓርኛ ትዝምሩ ልዕሊ 60% ኣብ ናይ ኣምሓርኛ ቤተክርስቲያን ትግርኛ ዝዛረቡ ከሎ ብትግርኛ ብዙሕ ኣይዝመርን ንዖም ተባሂሉ ብፐርሰንቴጅ ተኮይኑ ማለት እዩ ስለዚ ቀዳማይ ተዋጋእቲ ወላ ቀደሙን ዘመርቲ እዮም እምበር እቲ ጉባኤ ኣይኮነን እቲ ምእመናን ኣይኮነን ቀዳማይ ድዋግኡሲ እቶም ባዕሎም ድዝምሩ ሰባት እዮም
ስለዚ ዘመርቲና ደልና ብዚ ዘማራይ ዝፈጠሮ ፀገም ይምበር ህዝቢ ይኮነ ህዝቢ እንታይ ይፈልጥ ተርጉምና ምጽና ባዕልና መዘምራን ትርጉሙን ዝምረሉ ተቀቢሉ ሓንጎፋ ኢለ ኸይድ ነይሩ ትደረስናዮ ንዘምሮ ላንተ ዳጌርና ግን ትዝቀለለ ነገር ሲ ትግርኛ ንኸዓብስ ትግርኛ ንዘምር هو بوست نقبرنا يا محرنيا مزاموري أب فيسبوك دي أب جلدي شيري لنا تبارخني إلا نبر حوخا خي بارخا كان دي قامكو خي بارخا كان إذا دحرات حساس باي سلازي حدا رخب لكم دل زمرتي مجمر أسخاتكم نحاد حركم تقبابل سلازي تتساقمت أم زمرتي ينبر هزبنا منو ما يفلتني تورجيم كاتمتي خلص انتهي يخبلو بعد ديتات ناس نيرنا بتشرش انتهي نكبلامو أمين إنك بلا سؤال أنت يفولت أسند أمه بقامك المثيل لأن كابي كم تمثيل فولتانين قل لعلو 6% أب ما أسمع لتي كد مسمانيات هاد نبرة كله ترجمينير زمرت جنيرم درستني يرم زم شو ما ممكن تقصنا ولا حج سلازي قدامه نحن نتأجم زمرت يوم تأجم سك حج تبهلا خزي مفلات كم تجاجي من بلادنا ناتكات عزابة ويسمع أي مني أودينس كأمرعة بيتسب أبوتات حبرة سبنا متي خلو زخلو هم حرني نزمر أمرعات تهزبنا جن تفضلوا يا خم تنا يبقى نهاجر نجرنا بوليتيكا نجر كندي تقولي إذا متسألنا كندي بزح نجرات اللو سلازي سن هزبنا ونسي كانت أنا عند بلنا ترى كل زخرتات نمتسألوا خوي الناسي أي رخبنا على مناسحتنا لنا سلازي زونا بقمة مقتاو عمر عتاتا بجلس انتهي زاد لي الحزبي انتهي يخزم مردد لي وانتهي دسحبه نلبو زخحك حس عيناي مزمر خونا مرعى مهنات مرعس نايتهم زمرعى وطرا يكون نمثالي ده ابنتي توصلكم دلخ تبيت سبون واسبي لنا نزارم يرنا عنتو يمس قليم سلازي نت بيت سبك اسكن حاسبوا له تمزمور ناسي ناتنا يكون نحنا يكون ناتنا فتنا كوير براكس ولا دلانا زميرنا ولا نزلل اب غبايتات كنمصخلنا من يتعذب ايل ناس كساي كنستبل له بلمو صقم ابانا يدل ابلكم غيتا بارخكم كابزم تعذبتي اما اخذ دلو نحاده سب ريتو خسمع قدمي سارون حتولاتا very short كونسا حتى اوكي ምክንያት እቲ መዛሙር ጥዑም ስለዘይ ኮነ ወይ ስለዘይ ባረኸን ገለይ ነበረን ግን I think ቅድሚ 2009 ገለ መብዛሕትኡ ዝተሰርሐ ሲዲታት ብጽቡቅ ኳሊቲ ኣይተሰርሐን ሕጂ ወላቲ ፍረቃላቱ ጥዑም ከሎ ወላቲ መልእኽቱ ሜሴጁ ጽቡቅ ከሎ ኣብቲ ስቱዲዮ ጽቡቅ ኣይተሰርሐን ድምፂ sometimes ናይቲ ዘመርቲ ከም ገለ ሙዚቃ ብደንቢ ኣይተቃኒየን ሕጂ ምሽ ትውልዖ ቀልጢፉ ዘይኣትወካ ሕጂ ብጊዜ ግን ሞር ብዝሰማዕካዮ ቁፅሪ ወይ ባዕልኻ ዘሚርካ ኣብ ጉባኤ ወርሺፕ ምሰምፃኻዮ እቲ መዝሙር ሓይሊ ዘለዎ መዝሙር ኮይኑ ትረኽቦ እሞ I think መብዛሕቲ ግዜ ካብቲ ተሃዊኹ ድዩ ወይ እቲ ዓቕሚ ስለዘይነበረ ድዩ ኣብ ኤርትራ ሲዲታት ጽቡቅ ኣይተሰርሐን ኢለ ይሓስብ ካብ 2007 ገለኒዮ መብዛሕትኡ ሲዲ ብጣዕሚ ጽቡቅ ይስራሕ ኣሎ كل شيء كتسمعوا تخيليها ولا محارينها سيسمعوا له كمان تناهنا مالتيو كل شيء انت يزبل حسابي بله I wish تناي قدم مزامورسي تيوم زمرتي بز حجز له تكنولوجيز احدثهم كمان تززمرو مش بتصبو تي مسجي كحلف منتان قاليو عايز كروني تزماري I don't know قاليهم كيت خونون كيت بلوجن أبت باكراوند سناي كلبي فويس سمع نيره أبت ستوديو استسرحه أبا سلاسل I'm sorry جن بحما أيكون كون تي عامي maybe أي نبرن أبت جيزة تي ستوديو جلس لزي نبرة جن no I love مزامرو كلش عزمرو جن حجة هذا سرحة السيدي جن تي مسج مور محلفة إلى يحسب كل شيء حجز كوموتات سلازلون كيكون بالحسب علينا
ሕጂ ክትዛረቦ ፀናሕካሲ ቁሩብ ግዚኡ ኣይሓለፈን ድዩ ኢለ ዝሓስብ ዘለኹ እዚ ካብ 98 ተዘይተጋጌት ሒዘ ኣብ ወንጌል ኦፊሻሊ መዘምራን ኮይነ ኣለኹ ኣነ we're talking about 20 ዓመት ኣነ for the last 20 years ኣነ ብዝፈልጦ ናይ ቅድሜ ካ እሰይ ክዛረብ ይኽእል እዩ ሲ ይትረፍ ኣምሓርኛ ናብ ትግርኛ ክንትርጉም ኣነ ኳየር ስንዴ ናይ ኳየር ብዝበሃል ክንዝምር ኣይፍቀደናኒ ኳየር ቢ ብናቶም መዛሙር ጥራይም ዝዝምሩ ኳየር ሲ ብናህና መዝሙር ጥራይና ንዘምር ኳየር ኤ within one church ካብ ሓደ group of choir ከማን ክንለቃቃሕ ኣይፍቀደናኒ ፍጹም ዘይፍቀደና ነገር እዩ ስለዚ ኣነ በትሽዑ ግዜ ዳስላሴ ካሰት ይወጽ ነይሮም በዓል ዮናታን በዓል ሶስና amazing songs ንሰምዕ ነርና በዓል እሰይ ይወጽ ነይሮም በዓል ዮናስ በዓል ዮሐንስ ምስግና ደብረ ቤተል በዓል ምሕረት ገብረታትዮስ ክንደይ ክንብለን እዩ ሕጅሲ እዛ ዝሃብካያ ሪቶሲ ነዚ ሕጂ ታይም ተመልክድያ ምክንያቱስ I don't think ኣምሓርኛ እንዳተርጎምና ንዝምር ዘለና ነና ንምንታይ ድብል ዘለኹ ከምዚ እቲ ሓፈሻዊ ነገር ሲ እቲ ዝበዝሕ ሳይና እዩ እቲ ትግርኛ ሞር እንዳደረስና ዲና ንዝምር ዘለና ዲና ዘለና ሕጂ ወይስ ሞር ኣምሓርኛ ማለት ኤክሰፕሽንስ ክህሉ ይኽእል ግን መብዛሕትኡ ሲ I think ነዚ ስቴጅ ቁርብ ዝሓለፍና ይመስለኒ በዛ ኣነ ድራኣኳ ከማን ኣብ ኣስመራ ማለት እዩ ናይ ኣሜሪካ ይዛረብን የደለኹ ኣብ ኣስመራ ግን ከለኹ for the last 20 years ሲ ይዝረብና ኣምሓርኛ ተርጉምና ክንዝምር ሲ ካብ ኳየር ናብ ኳየር ዘይንልቅሓሉ ኣይፍቅዱልናን እዮም ነይሮም you stand by yourself ተባሂልና ሲ በኸም ኢና ንዝምር ነና ኣነ ዝፈልጦ ማለት እዩ ሕጂስ ነዚ እዋን ተመልክድያ ኢለ ስለ ዝሓሰብኩ ፒተር ሓወይ ቅድም ገለ ኣወንታዊ ምክንያታት ክህብካ ነቲ ኣብ ኣምሓርኛ ኦኬ ኣብቲ ኣወንታዊ ነገር ቁርብተይ ክዛረብ ማለት እዩ ናይ ኤርትራ ቤተክርስትያን ሲ ኣብ ስደት እያ ዘላ ኣብዚ ግዜ እዚ ቁርብተይ ክስታይ ክንገብር ማለት እዩ ሕጂ ምስኡ ዝተተሓሓዘ ማለት እዩ ኮፍ ኢልና ሃዲእና ብናሃና ሙዚቀኛታት ክንሰርሓሉ ንኽእል ኣጋጣሚ ኣይተረኸበን እዚ ሓደ ካብቲ ፅልዋ ክኸውን ይኽእል ግን እዚኣታ ፖዚቲቭ ማለት እዩ ካልእ እውን ምናልባት ኣብ ሙዚቃ እሳቶም ቁርብተይ ቅድም ኣቢሎምና ስለ ዘለዉ ክኸውን ይኽእል እዩ ኣብኦም ከይድና ስለ ነስርሖ እሳቶም ከኣቲ ኢሰንስ ናህና መዝሙር ብደንብ ስለ ዘይርድእዎ በትናቶም ገይሮም ሰርሕዎ እውን ይህልው ኾኑ ዝሓደ ቅቡል ምክንያት ማለት እዩ ግን ብሓፈሻ ኣነሲ ብእንግሊዝኛ ተዝዝምር ነይረ በዚ ጥዑም ጎረረ ገይረ anyway ዘይዓበ ኩሉ ቅኒት ዘይዓበ ኩሉ ቋንቋ ምልከት የብለይ ንዓይዶም ሰማዓኩም ተቢማክ definitely ነቲ ብኡዛ ዓበየ ዘማራ ኢኻ ትሰምዑ ሓቂ ምሽ ሕጂ እንታይ ኢና ንገብር ዘለና تستايل نايم حرينيا موسى تمترجم I think بزح ترجم يقولون ولا تترجمناون شجر أي مخونن يزبل أنا مترجم سري حما أي مخونن أبي تكسان كنا ملخلو خلنا كم لخ زي فتوى مزمر على تترجم تحكي مش وخنا ملخلو نخلينا تترجمون جن نتستايل موسى دي تترجم سخون زلا حجي أنا نايم حرينيا جيره نتوم بوز عبيو كلا يصبق جيرم زفلت وزمرتي نعم كومبيت كجبر خيل اليوم ساعتهم أي كلني سلازي أو إنا نجازنا خلا أي كأم من البزم أمشتات كأي بلاشونا أنا تفليت حسب على نظام ترجم دبل أنت الأتري أخمو خم جمر يون أبعدنا كابنا إنجليز مترجم يجمير ناي محبر من كريستوس يخون ولا من الأوانجيل يخون مزمور سلامن زست ترجم هاب إنجليزيان جمير قدم محرنيا مترجم سلازي أطبق يدك أو ما مترجم مخنياتو أنت أبزعب أمنت زي بالله خبر محرنيا خنترجم نمتري ندرس بزعب أمنت حدش تناتنا نزمر مش عيد معبل مالته لازم أطبق يدك أو ما زي أطبقه يوني تايت بلابزي እሺ እንታይ ዝብል ኣነሲ ብሓንሳ ኣለና ምሽ እንታይ ዝብል እቲ ዝኣምነሉ ማለት እቲ ዝኣምነሉ እንታይ እዩ ትግርኛ ዝዛረብ ዘለኹ ንምንታይ ትግርኛ ተዛሪበ ኢለ ይሓስብ መጀመርያ ምስቲ ህዝበይ ከዓ ብትግርኛ ዝዛረብ ዘለኹ ሕጂ እንድሕር ዳ ብትግርኛ ዝዛረብ ሃለ ሞ ነቲ ትግርኛ ተዛራባይ ከዓ እንድሕር ዳ ዕላማ ኣለኒ ኮይኑሲ ኩሉ ግዜ ፎካሰይ ኣብ ትግርኛ ይክገብር ዘለኒ ሕጂ እዚ ናይ ዮናስ ምርዳይ ማለት እዩ ካልኣይ ብቁል ክብል ከለኹ ብፍላይ ኣብቲ መንፈሳዊ ዓለም ኣብ ናይ ዝማሬ ምስ ኣተኹ ሳምለ ምሳይ ዓብያ ብዝላ ብሓንሳ ኢና ዓቢና ተፅዕኖሲ ክፈጥር ኣለኒ ኢለ ዝሓስብ
كاوس تبقس حجي أيكون دو أمحرنيا مزامور كسمع جزء بالله أمحرنيا مزامور كسمع يقرأ قبل لي مغنياتو أبتقرنيا كمان سريح زي ود أخو بزح نجارات الله حجي نتتقرنيا مزامور كمان تتقرنيا مسمع نتناتي مزامور كسرح جزء وسد كم يجرى تسعنا يمتس إذا حسوا أنا حجي من البات نيجاتيف زرد وسوات كله كل يوم نعيقن أسوي زرد أني بك أنا تي مزمور كم يجري تسعنا زمنسي إلى إذا حسب مبر أم حرنيا سرح له دو أي سرحنا له تقرنيا وتسأل له دو كم يخون له بدحرية تسمعه مجمع رجن أنا أفتكر تسعنا خمس خلالن مزاموري تسعنا خمس يونات تسعنا كم خلال له هجي كم زيوم سبات ندفري تأخيدهم تأكيهم تأخون مالتي أفتكر تسعنا يمسو هجي تا تأقم زلا يمثلنا أنا اتسب مجمرة أنا أمنت تبزلو سب مجمرة سي نتاناتوس كم يجيروا ريا بس يحويسي أيملسون سكا حجن زمرا لنا حق إيرو كما أيملسون بزحات مزامور بك أنناتو نناتو نداوس أتقيدوس ناي إسي مزامور ناتبالغ بزيح مات يوني خمو سارون كومو قال ناتبالغ خيدي مات حقي ولا تقاقي هجي مجمرة أنا سخان رأس خاسي أعبي خرأيا نتزلكا ناتكا بريشوس جير كارأيو أدنكو نتزلكا نقرس عبي جير كارأيو أبزيا مبسحتو كريا خلقتها تسقم حسابي تردي أخي كابز استلع على شعو نتنهنا يعبي ناس لزي نريئو مالتيو نامناي كالوت سبات نقيد أجينا أفتناي مجمرة مزامري ولا ملسي لخ كزارب مو حد كلتا دق زاريبه خود بحنسا أنغن دمس أسمع اللغة بحنسا أنغن حجي مسبع لسام الله مسبع يوهانس مسقنا عبي أنهن بحنسا أين عبينا بعل ماتيوس تسفايز بهالوزاحة زمرت نيرم هجي بزحناتهم مزامر نيرو أسمع نيره الساونا بز ما أكلنا مسكرة جن مزمور قطر زي بلغ أي فلفل نيرو حكيدو ات مزمور ناتي سي كي ترد أنس أفتم محبر سي أفت تشرش سي كلهم بقى يزمر ويقبلوا أيرد أني قام سويل كاتس سريحات أي مهابي بقى أجندات مليو سانتا تزارب دس مبل نيرو دي ذكروا مزامور نسيت ذكروا بعلها بزوح نجارات بزوح أمساي سلا زمر نبرات انت يتحسب ترى لكم وخجمر كلخو نت مزمور ناتي كم يجيرو خوت الله إلى إذا حسب زي قداميتنا حزة مالت كاليت بوينت دما بخالو تراي دينا خنصلو نحنا صلوا خنا مصاي نقلنا زبل كاسي تراينا امنت حج قرب وص قبل افتنا تግርኛ مزامور تراي زيكونس نحنا درفتي ابي ኢትዮጵያ ይገዙ እንደም ባለ ብርሃም ወፈርቅ ደርፎ ማይገዝ እንዲ በኢትዮጵያ በድፍረት ክዛረብ እዚ አቤላ ገለ ዝብል ክሳይ አቤላ ቀይሮ ማይደርፎ እንደም ናይ በሐቅ يزارب ዘሎ ግረፎ حق نزارب لي اسي عنتوي اسي حق نزارب لي او حنسا اجي اتعلامه خالي تصعنو ممصخا خالي مزمور كان دحر داي تسمع از تصعنو ممصخان توديو هجي درفت ناسي تصعنوس امصيمو بإثيوبيا خبلي لي صلوا غيريو تلويطوسي دريفهم ام درفتي نت تግርኛ ማለት حج انت ازم زلخو نمنتاينا امحرنيا امحر وا افت تግርኛ مسرحو او مو غزي وسدو انا تصعنو خمصيلكم محسبو دحر مسوصاو كتريو يخم تلوطي كتريو يخم حج عنتوي سارونتن كفنيرا وحدات سبات كوينوم تم زمرت او بزحو اوصو اريو سراح شو انت كنكوينا مسيلكا ازي ناي كالوت زمرت غزي بالكان كتسمع ام مدرك زمرو غزي بالكان ويتبارك انت اي بريشر كجبرلا دلي نتوم زمرتي ولا اتوم عملو خوتو مرحو خمان اذا بيتر حوي تزاربا مليشن عخاتكم تصعنو خغبري انا مخنياتو اتي تግርኛ يترغم دو يس ناي بعليل እንዳቶ ተርጎመ አብ ቸርችታት ንርኢለናይና كومو اي تكبروا ማለት كمان ቸርችታት ከይተረፈ ስደት ከምጽ ጀሚሩ ማለት እዩ እና what's our vision أمر عخيرنا سنتين أنا ديت وانجلس ولا نخال حزبنا نخنبصيه ندنقص أولو دينا نتحزبي ندنقص ألن دينا ديتاتنا أبوتاتنا حزب خنبصحون دحركونا دما أبزعتنا يا خي ترفن حماي أب كوميونيتي قلملتاتي قلاقلي أب مس فاميلي بيتسب دلو أب تو أوكلاندي بوزحن قلاقلي جن كل جزء كومبلاين دمتنا أهنا تاتكم كا بحلقاتكم قديفكم انتي دعني تلقيحكم كل جزء زلات راي أمحارنيا إزي كوين الناي
ስለዚህ እንደገና ፕሬሸር ክገብር ደለ ሲሪየስ ውሰድዎ ኩሉ ግዜ ትግርኛኹም አማ ብትግርኛኹም ምናዳ ድማ አመርዓታት ከውን ከሎ we have to very be careful ያ ካልአይት ሕቶ ሓቲቱ ነይሩ እንታይ ኢኻ ካልአይቲ ከም ሕቶ ዝሓዝናያ እታ ብዛዕባ ትግርኛ ህርመት ዝብል እዩ I think አንቶ ሰመረ ጠቂስዋ ነይሩ ቅድሚ ሕጂ ተዘራሪብኩምላ ስለ ዝነበርኩም ምስ ግዜና መታን ክንከይድ ንሳ ከነፅንሓ ሞኒ ኣብታ ሳልሰይቲ ሕቶ ክንከይድ ኣምልኾን ንሳ ቆርብ ኦኬ ሓረሺ ትግርኛ ህርመትሲ ኣብ ምስፋሕ ወንጌል ዘለዎ ተራ ከመይ ንግምግሞ እንታይ ኣሉታውን ኣወንታውን ጎንታት ከ ኣለዎ ትብልያ ኣዋ ኣብዚ ኣሎ እንዶ ናይ ትግርኛ ህርመታት ከ ኣይወፅእ ኣሎ እንዶ ሕጂ ምስ ፖል ዲስካስ ክንገብር ከለና ዓንቶ እንታይ ኢልና ናይ ትግርኛ ህርመት ሓንቲ እያ እስካብ ሕጂ ዘላስ ሓንቲ እያ ሕጂ ሄርሜላን ዓወትን ዝገብራ ናይ ትግርኛ ህርመት ሓንቲ እያ ክትፈልያ ሙሳ ኣይትኽእልን ኢኻ ወይ እዚኣ መስሙር ናይ ሄርሜላ ዶ ትኸውን እያ ምክንያቱ እቲ ህርመት ሓደ እዩ ዘሎ ንዕኡ ነማዕበለሉ ደረጃታት ኣሎ ዲ ወይ ሓንቲ ድን ጥራይ ዳ ክትብል ዘለዋ ያ ኦኬ ፒተር መጀመርያ እታ ትግርኛ ህርመት ክንብል ከለና ጓይላ ትግርኛ ህርመት ጥራይ ኣይኮነን ጓይላ በልዎን ጓይላ ትግርኛ ህርመት ስለ 6-7 ዓይነት ኣሎ ናይ ትግርኛ ጥራይ ጓይላ ሓደ ካብኡ እዩ ስታሊላ ካሊእ እዩ ካልእ እውን ኣሎ ስለዚ ጓይላ ጓይላ ኩዳ ዘላታ ሳዕስዒት እያ ማለት እዩ እታ ጓይላ እውን እዛ ዲምዲም ጥራይ ትብል ኣይኮነትን ኩዳ ዓረዛ ገለመለ እንዳበልና ምናልባት ክዛረብ ክእል ድዩ ክእልኒ ይፈልጥኒ ሕጂ ሓወይ እወ ኣሎ ብዙሕ ደይተንከፈስ ብዙሕ ኣሎ ህርመታት ንባዕሉ በረኸት መንግስቲ ኣብ ዝበሃል ደራፋይ ገለ ጠቐሰን ነገራት ኣሎ ንዓኣ ክረኽቦ ኢለ ብዙሕ ፅዕር ኣለኹ ብገለ ገይረ ነቲ ንመንፈሳዊ ደይኮነሲ ከም ባህልና ኸማን ትህርመታት ትግርኛስ ቅድሚ ኣምሓርኛ ከም ዝጀመረ ቅድሚ ኣምሓርኛ ዝብል ነገር ምጅማርሱ ትግርኛ ከም ዝነበረ ቅድሚ ሽሕን ገለን ተደርፈ ደርፍታት ህርመታት ከማን ከይተረፈ ዝጠቅስ ስለዚ እሳ መጀመርያ ክንእርማ ኢለ ጓይላ ጓይላ እያ ህርመት ትግርኛ ኢልኩም ክሳይ ትግበር ህርመት ትግርኛስ ሓንቲ ጥራይ ኣይኮነትን ብዙሕ ኣለና ሳሚዕና ብዚኣ ስለዚ ትኻልእ ድማ እቲ ጓይላሲ ሕራይ ብሕጂ ሕራይ እቲ ጓይላ ዝብል ንባዕሉ ትመበቀሉ ኣብ ትግርኛ ዘሎ ኣብታ መጽሓፍ ቅዱስ ዘሎ ትርጉሙ ጌጋ እዩ ጓይላ ኣይኮነን ዝብል ጓይላ ዝብል ተኮይኑስ ናይ እንግሊዝኛ ላ ተኽብል ኣሎ እሞ ወይ ጃዝ ዲ ሮክ ዲ ይኽብል ገለ ይኽብል ብዛዕባ ሙዚቃ ኣይኮነን ዛረብ ዘሎ እሱ ኣብኡ ዝዛረብ ዘሎ ናይ እንግሊዝኛ መበቀል ሬቨሊን ዝብል እዩ ወይ ድማ ካሮዚን ዝብል ኣሎ ኦርጄስ ዝብል ኣሎ ምስ ናይ ኤፌሶን ብመንፈሳዊ ቅኔት ዝዛረበሉ ዘሎ ዘረባ ኣብቲ እዋንቲ ንኣምላኾም ከምልኽ ከሎ ኣብ ኤፌሶን እቲ ቦታ ዝግዓጅሎት ዓንድታት ትገለ ኩሉ ነቲ ዓባይ ዲያና ኣርጤሜስ ከምልኽዋ ከለዉ ጥርሖም ኮይኖም ስጋዊ ርክብ እናፈፀሙ ብመስተ ተዓብሊሎም ናይ ስኽራን ደርፍታትን እናገበሩ ዘምልኹሉ ዝነበረ ኦርጄስ ይበሃል ሕጂ ቶም ተርጎምቲ ንህዝብና ክዛረብዎ ከለዉ ክዛረቦም ከሎ ከረድኦም ከለዉ ሲ እታ ዝኸፍአት ክሓስቧ ዝኽእሉ ቦታትና ባእስን ምትህራምን ወይ ገለ ዘላታ ጓይላ ብኸበሮ ይኻ ባእሲ ህዝብና እምበር ምስ ዝሙት ተተሓዘውን ኣይኮነን ትረዲኹም ስለዚያ ጓይላ ተባሂላ ተርጉማ ኣላ ንምሳሌ ካልእ ጓይላ ትብል ድማ እንታይ ኣላ ኣብ ግብረ ሐዋርያት ጳውሎስ ናብታ ቤት ጓይላ ይኸይድ ክብል ከሎ ቤት ጓይላ ኣይኮነን ዝዛረብ ዘሎ ኣምፊቲያትር ስቴድዩም ማለት እዩ እምበር ጓይላ ኣይኮነትን ሕጂ ንዓኣ ከም ጓይላ ክኸይድ ኣይደለየም ጳውሎስ ምን ኢልካ ዝዛረብ ኣላ ኣይኮነን 24,000 ትሕዝ ኣሎ ስቲል ስካ ሕጂ ስቴድዩም ስለዚ እታ ጓይላ ዝብል መጀመርያ ትግርኛ መፅሓፍ ቅዱስ ዘላ ጓይላ ኣይኮነትን እንታ ትርጉም ተስምዕ ክትቀየራ ዘሎ ኣብዚ መፅሓፍ ሕታማት تغيرت خوينات كير مالتي كالي أتسمع تسمع دلا راح كهونك عبدانن بمستن بقلن زقبر نجراتين بر زعما موسيقى ونا كنت نزارب دلا ترارينا بس سلازي إذا تصلوا زخات أني حب حزبنا إذا قد جامايك توم زمرتن دوم سوسي نحكوك تاترجم انتهت بالدلا لنا نسمع يا خلاتنا أب حزبنا دما من قد نحلفنا خلنا حج بس التحالف بس من قد ويابز هوتيل ويابز جرواب تقول دخانه كودا زيات ركزازم كبرو ديم تتبلسي نايوتو خل تسمعسي قولي حين بالكم وي حبش الله مالتي دي لبهم يهرم عندي انا بقولي عبهم قن اوشت اقوي لا تساني رخيبه
ስለዚህ ካብ 91 ካብ 91 ኢንፋክት መዝሙር ክምላእ ጀሚሩ ስጋብ ሕጅ እንደፋሉ ጽኒሕና ማለት እዩ ጓይላስ ከኣትሎ በዝብና ምክንያቱ በጃኹም ሓንዳቅ ትውስኹን ኢኹም ፕላቶ ድበሃል ክደግመልኩም የት ፕላቶ ድበሃል ታይሉን ንሓደ ህዝቢ ክትልውጦስ ናይቲ ሕብረተሰብ ሙዚቃ ሃበኒ ኢሉ ስለዚህ ናብ ባህሊ ተጠቂምናሉ ናይ ሃገር ጉዳይ ደርጉን ብኪነት ኢሉ ተጠቂሙሎም ዓብላልን በጻሕኒ ወንጌልስ ነስመራ ጥራይ ድዩ ነስመራ ጥራይ ተኮይኑ ካል ዓይነት ንግበረሉ ሞደርን ሚውዚክ ንግበር ካብ እስመራ ውፅኢል ካደሎ ከባቢታት ተራ ኮይኑ ግን ጓይላይ ድም ይድብል ድስሕቦ ጎይታ ባረኽኩም እዚኣ ኣብኡ ከለኻ ከዓኒ ስሙር ዋላ ክበ ወይ ራዊት ዋላ እቲ ናይ ትግርኛ ንሰርሖ ዘለና መዛሙርሲ ዳርጋ ጀነራላይዝሲ ጌርካለይ ሰናይ ዝብል እምበረይ ኣብ ወንጌል እውን ኣብቲ ዶክትሪናል ነገር እዚ በቲ ናይ ዘኮረስ ኣይኮነን እንዳ ክንገብር ኣለና ራዊት ዝሕቶ እውን የብሉን እግዚኣብሔር ይመስገን ግን ኣብቲ ዝሓለፈ ንእሽተይ ክዛረብ ምፈተኹ ከምዚ ዕድል ዳ ኣይረኸብኩን እምበር ከምዚ ኣብቲ ናይ ኣምሓርኛ ክንብል ከለናስ ንወዳደር ዘለና ኮይኑ ይስማዓኒ ኣሎ በጃኻትኩም ካብኡ ንውፃእ ንግደፎም ናትና ስራሕና ንግበር ከምዚ ብሓቀየ ከምዚ ምስ ኣምሓርኛ ስልቕ ሒዙናስ ንወዳደር ዘለና ንመስል እና ብሓቂ ከምዚ ውሽጠይ ትሕርቀኒ ክትለዓል ከላ ዛርእስቲ ከምዚ ንተሓላለኽ ዲና ደለና ምስኦም ንወዳደር ዲና ደለና ምስኦም ለስ ናትና ንግበር እና ብሓቂ ቅሬታ ግበሩለይ ግን ከምዚ ውሽጠይስ ይንድረኒ እና ለስ እግዚኣብሔር ይደግፈና ኣብ ታሕተኻ ክምለስ برقت حج بزعبات هرمت تودي أدا قال شو عت عمت كله جنا سي مسوبي كوفي لاند على الكله I think تما عطس لازم تخفتت باكي من جورا الله مستني يعني مسوبي معلال فوتي نيري دحر ذكرني أبتحد بلا بوتا خوفيلس كم زيلنا بيان كعريرنا تأمتكوس يبايلي إذا هزبنا خبت أحسي إذا مزمور سلامس دبوت حي مثلاً مخنياتو نايكني شاي تبايلو سلاز حنسا أب حدا خستاي سلاز أتوس وانجيل سبت سحيل وانجيل كبصحت خوينو بتقريني عزي ديم دابله كم أخذ مرال قال شو عاد عمدي تقرأ أني كم زي ناي تقرأ هرمت كوينس كزمر على حريبة كم زي لتأميتن تحتي حق خيخ مرهاوي تقولي بخوم أستايل تتزمر بخوم أجاباب تتزمر سي بزح مدمعة وانجيل أبويك عشان كني شاي كني imagine guys ده حرق زي أبي ردي إني እግዚአብሔር ይመስገን ዓብየስ ኣብ ጎይታ መጽአ ዓብየስ ኣብ ጎይታ መጽአስ እግዚአብሔር ረዲእኒ ካሴት ኣብ ቁጥር 2 ክልተ ህርመት I don't know ክንደይ ኖት ይኹም ሰሚዕኩም አይፈልጥኒ ክልተ ናይ ህርመት ትግርኛ ኣውእትየ ሽዑድ ዝተጻሕፈኒ ውርደት ደብዳቤታት ክነግረኩም بخل يقول بخي حزيو مخنياتو نا بوخ غديفكي نتوانجيل اخفيكيو تباهيلو بزح كستا كوينه ግን ኣነ ተኣውሽቲ እይ ዝጸንሐ ከውጾ ግን ብኡ መጠን ከዓ ጎይታ ባርኽ ክትብል ደብዳቤ እውን መጺኒ ምክንያቱ ብኡስ ጎይታ ረኺበ ድበሉ ሰባት እውን ኣለዉ እና እግዚአብሔር ይመስገን ሓይሊ ዘለዎ ኢንሻአላ ወንጌልና ኢንሻአላ ከምዚ ወንጌል ከምዚ ተገይርለይ ጥራይ ዘይኮነስ ካብኡ ወጪስ ብትግርኛ ህርመት ኮይኑ ክስራሕሲ ይኽእል እዩ እና ይካል ይኻ እግዚአብሔር ይባርክኩም ኣዋ خلو ካምፓና ካብዚ ህዝብና ተዓዘብቲ ካብ ሰማዕቲ ኦኬ እርግላ ክልተ እንታይ ይብል ሰኣነ ካብ ቅድም ጀሚረ ዋላ ኣስመራን ኮለና ዋላ በዩጋንዳ ዝቃለሰሉ ዝነበርኩ ምዛና ፔተር ብጣዕሚ ድሳማ እቲ ምሳና ዮናስን እቲ መዝሙርካ ባዕልኻ መጀመርያ ተኽብሮለካ ባዕልኻ ኢኻ ነቲ ሰብ ትምህሮ ንሕናስ መምሃራን ኢና ልክዕ መምህር ከም ስብከት ዝምህር ንሕና ኸ ነቲ ሰብ መዝሙር ኣምልኾ ንምህሮ ኢና ዘለና ኣምሓርኛ ተምህረ ኣምሓርኛ እዩ ዝመሃር ትግረ ተምህረ ትግረ እዩ ዝመሃር
معسي قد جمر أم مدرخ كمهار اللو إلى دأمن بزح جزء حجي ناي مزمور ويكا تقرنيا بيت ويكا أزاقويلا كلام ده نمنتايا ديت معبل زلا ويكا نمنتايا يسب دي بلون الحيلة أب عمد حنسب مرعى مسمزة ويجراجويشن تحت زمر له سلازي أنا تازماري زبهالسي عمد مولو أي زمرون يزلخو أم مدرخ أي لامودون يزلخو دي تلامودو سب شعو متيو أبتي جواتي ويكا أب دحر عمد دحر زمير ناس كم يري مخ معبل حجي كم معبل دحر كوينو أم مدرخ كلك أخمتي خال هرمتات نسر حلو زلنا مالتنا خينو كابتي زمرتن ورشيب ليدرز نبهال زلنا نمهرم أو نمهرم أم مدرخ نمهرم أم حرنيا نحر زمير اللمسي أم حرنيا مكم مهارو زوعلو أم حرنيا أتزلل أم حرنيا أتملخ إلى نحر مهيرة يوم كم يوم زم مهار زلو ولا كأني ترجم ده أمبر كم تزبلته صارون عشر عمد دبازح أبو زح عدسات إست أفريقيا بمول ريونيرة زبازح دزمر مزامور أم حرنيا دزمر صبغتي قداي نحر لك كونفرنسي فرقي كابت تقرنيا أم حرنيا دزمر ويكأنا وحدات سبات لومود مزامور يدزمر كم تعت مال تقر مننا برك مالتي حجز فرح سلازلنا بعلنا نخبره بعلنا إنا نمهرو نزلنا نتهزبي تقرنيا بيت كا أب قدايات زقبر ديكونس أم مدرخ أم لخص نمهرم بعلنا تمهيرنا مشعو كل مود وأمز بالحسا ولني سمرة خبمو ودي أنا تيدا بزعبها تقرنيا خحسب كله أنا خم هرمت من مسجمية بالله كم زخون عينة هرمت كنسر حلو مزمور زلناي من الباتون كم زي خستايد اليوم مثلاً بفلا أبزي أتوكرنا خنسر حلنا يلنون كنزارب زلنا خوينا يسمع عنن بزي كاتقرنيا ببهلنا نسرح انت تخون تار اسي زبلت سات مخونت نيرا نابنت يا رداو زي مالنا حكيمش تنكيفنا نفلت كم بزحب كاسيتا سمعكم قالوا قلت سلسته قال سم قال خفال حبرته سمنا نعو زياده زبه قونا له حجي كسف حيلي تاخستاي مالتي بزي كات تقرنيا نقال يسمنا البات بتناي تقرنيا هرمت كنرخبو نخلينا قال يو خابتي ناي بيت كهنت ناي اورثودوكس زعابيلو بو زياده كبارخ يخيليو سلازي سي نتا رأس خسف حيلة أبى أطرح كم نتو كرسي أب كله نايبه لنا زبالة نجر نتو كرسي تتخون تارستي. Thank you سمر. أوكي حسب على الكميرتي يا خلتها دقيقة. قويتاي بارخ. أنا أنتي بلسي زي أبيري بارخ قويتها بكل نجار يجي سرح حجي تقرني عندي أتقيمات النازلة ولا بسمر حوي كبلوت أنحى ناي تقرأ أنت زمر زق أو ميلن ناي يكون عما زق أو ميلن ناي حدارب ناي كالو أنت زمر أي متقوم من سب تقوم ما زلوا سب جن نزاني تقرني هرمته أبنو سكف تشرشتات كساعب تشرش زب أسنا زلوا مس حلفتنا يبتك كريستيانات إيه خويني زلوا تشجر أنا نعي حج مدام دم تابت إحيى زلوا خنتاي زبل تتات قرنيا هرمتسي I think زعبير سلز صار حلا أيو سيد أنزق أو ما زلوا نايب حق إيه بزح عيو سلز اللواي بتعمل عيو اللوا داس واي خمسة أجير حزنا زلوا صغاف أنا جرك أبدأ جزلوا يكونون نحنا إنا نقاوم زلنا أنا نحد حدنا نحنا كمان أبوش تزلنا قريت أكبر لي أي تلاقى جمنا زلنا بس عبازة قام قزيا كزمر اللوا كسرح أنتو خوينو كبتصح أنتو خوينو خان إحنا إنا خنوت زلنا سلام أنت يا بتشرش تقرنيا سلازم زمر زلوا تسيم زوت صبات هلو سلازم كل تسلسة صبات نحن تقولون بلولنا نوّي كبل يبولون كغير اللو خسرح اللو تنا يسرح أملاخ كعير لوا أجزابير بخل زمن الله أملاخي موسيقى أنا أجزابيري نايكوستو تفليه نجار يلا سيطاني سارق عمر نايكزابيري كله نجار سلازم نحنا نعيه بفلا يحج أبز أكيمنا يزلنا أجزابير أتسينا الحكي تأكيمنا لنا نحنا واقع خفينا نخيد نسوقهم تقاومتها هاللوي بزح نجار كمتسيو جن سنتيق كان حدا نجار انت زي وتيها
ክትወፃ ይትኽእልን ኢኻ ኣብኡ ኢኻ ጠጠው ኢልካ ትተርፍ ብርክን ዋጋን ዘኽፍሎ ነገር እዩ ማለት እዩ ዋጋ ዝኽፈሎ ነገር ካ ኩሉ ግዜ እንታይ እዩ ዓወት ኣለዎ እዩ ክንወፅእ ንኽእል ኢና ተዘይ ጨዲድና ተዘይከድና ነቲ ራእይ ክንጭብጦ ኣይንኽእልን ኢና ስለዚ እግዚኣብሔር ይባርኽኩም ተባረኹ ንስራሓሉ ማለት እዩ it's wonderful idea ራህቢት wonderful idea ኣምላ እያ ክንዕብየ ኣለና ግን ከኣኒ ኣብ ቸርች ብዙሕ ሰብ እኒ ዘሎ ከም ዝበለቱ ሕጂ 3 ሰባት ዝወፁ ሰባት ኣሎ ግን ከተተዓርቀና ካ እትትኽእል ኦኬ ሓሳብ ወሲካስ ኣተዓርቀና ምስቲ ንሓቅሲ እንታይ ክብል ደለ ትምትዕራቕሲ ሓቅን ተረኣ ኮይና ሓደ ነገር ክደፍኣሉ ለካ እየ ዝኣምን ሕጂ ኣብተን ኪቦርድ እንተርእይኹም ዘሎ ኣስማትሲ ረይገመን ጀሚርዎ ጃማይካንስ ካብ ስካድ ባህል ሚውዚክ እንዳወሰዱ ድራግ ዝገበሩ ኢና ንገብሮ ዘለና ሕጂ ቅዱስ ቃ ንሓስቦ ሮክ ኤን ሮል ኣሎ ፖፕ ኣሎ ኩሉ ብታ ኪቦርድ ኣሎ ታይሮስ ሓሙሽተ ክስራሕ ከላሲ ካብቶም ዝሰርሕዋ ሰባት ኣኽሊሉ ተኽለ ዝበሃል ኣሎ ኣብ ኬብሮን ቸርች ጊታር ዝወቅዕ ሒዘ ከይደ ነይረ ተፀዊዐ ነይረ ሪቻርድ ባህል ነቲ ሙዚቃ ኮምፖዝ ዝገብሮ ረኺበዮ ጓይላ ክትእትወልና ኣለካ ኣብዚ ኢልዮ ኣስማዓኒ ኢልኒ ከመይ ዓይነት ድሕሪኡ ክረኽቦ ይከኣልኩን ስቲል ከፅዕር ኣለኹ እንደገና ክረኽቦ ካልኣይ ግዜ ማለት እዩ ኣኼባ ነይሩ ምክንያቱ ኣብኡ ተትሉ ቁሩብ ከማንሰ ክሳይ ምገበረትና ኩሉ ናይ ደርፍታት እዩ ኣብኡ ዘሎ ናይ ደርፍታት እናተጠቀምናሲ ኣፍታ ናትና ክትበፅሕ ከላ ሓጢኣት ትኾን ኣላ ወላ ካልእ ተኻልእ እስክስታ ደይኮነ ተኻልእሲ ግን ወላ ሓንቲ ልሙድ ኮይኑ ኣሎ ሕጂ ንሕና እንተኣ ተቐቢልናዮሲ ፀገም ኣይክህልዎን ካልአይቲ ምሳኣ ዛምድ ኣቢለ ክብላ ከነላምደቱ ኮይንና ቀደም ማለት እዩ እንታይ ንገብር ነርና ክነላምድ ክንጅምር ከለና ንኽምላእ ፀገም እዩ ነይሩ ኣብ ቴስ 88 ናይ ምሉእ ወንጌል ካሴት ክንሰርሕ ከለና ክነእትዋ ኢልና ሓንቲ መዝሙር ፈቲና ድሓን ደርፊ ከይትመስል ተባሂሉ ደርፊ እኳ እያ ትመስል ኮበሮ ክነምፅእ ተበልና በዓል ዘማሪት ክደይ ኮበሮ ምፅአን ብዙሕ ነገር ጣጣ ኮይኑ ማለት እዩ كأتو يبولن قلت تباهيل دحنا حالي في الزمن بدحري أخال متي دحري أنت هيد بلا بلبي متي مزمور قايلا بمتاكن جمهور جميرنا نوارح هرمت كي جبرنا بزحول كن جمهور جميرنا بزحول جيرنا سب نوارح يد لكم دلوه سب أتيو لميدوو مزمر حدا معلت هندر شو عن قبر جميرنا خبره كيك حلوة أوريد زميرهم ما نوارح سلازي كم جيركم مسخ توتخوا ليهم بس لو مزمور زمرونات حزبي أي واحد شعو نحق جنس ندفع له دقفين ده بالناس هندفع ويتباركم رأيني مدام دمت قبر لنا منا مجرش حنتر أرس لاتنا لا حدا وانك انتايو تي بحنس قالنا مش تتوهبنا زلو حلافنت كنزاربو لطراي يكون السقم تكون وسدو ليون حجي ابصرح اتينا نسرحيو بهالاي انا تمالي قدام سنبتا بمينوسوتا نيرايتي افتمر عس تغرنيا ريتم كنزمرلهم مسبلكم توم محواتهم مرحتسي يوني بقى ابقل اوان دوابيلنا لنا يلومني دحر سلازي قلطيفكم تزراربو لامو قلطيفكم كاتعرخم ما صبو مخنات تهزبسي بتعمي تصلوالو بتغرنيا بيت بتعمغا اند حسبنا لينا زلنا يلوم حج انتايو افتم بيتكسيانات مرحت اندحر تي مردا جيجا كوينوسي بو حليفكا تسرح ነገር አይክህሉኒ ማለት እዩ ሕጂ እንታይ ንግበር ንሕና ሓደ ፍቲ ካሴታትና ንእትዎ ባህላ ያና ጽቡቕ ሰራሕኛ ተረኺብና ካላይ ኣብቲ ቤተክርስትያናትና ካ ንምዝማር ነተባብዕ ምክንያቱ ብብዙሕ መንገዲ ክትሪኦ ከለኻ ብዙሕ ኒና ተዛሪብናሉ ካብ ኣሉታውስ ኣዎንታው ጽልኡ ይዓቢ እና ንስራሐሉ ጥራይ በቃ ተሓሳብ ንስራሐሉ ብትብዓት ከ نسرح نتوم بيتكسيانات كان نرد أيام أبكاسيتات كان نسرح بو متن تقبلنا تندارخ بخيدي بهاله جيزينا يخيط سلازلو أسيري باتنا زلا فرق سعدي خندي حارة مو نلعلادو حاتير أرستينا هابنا بزعبا أملو خوينا خنزارة بدلينا أملو خوناس كيميالو انتاي انكفاتات المخلاتات نيقاتمولو كاب ساوند سيستم جميرنا أمونغوز جبر ديستورشن فيديو من مقدار حديو قال جمدات نمستخ خالص كبر هجي انتايت أجمعات يقوان فلو سمرة بأخذوا خجم مثلني من البعض زي أخاني كم حسب كحسب نوركوس زوم ناي تكنيك سي أبزي حبرة زئتوات اليوم كم يوم
ናይ ሚድያ ኦልሬዲ ተዋቲል ሞባይል ተፈቂድልና ኣሎ ቴንክ ዩ ናይ ቴክኒክ ግን ሕጂ ንኣብነሲ ኩሉ ኣምልኾታትኩም መደባትኩም ኣዳሊኹም ብዝግቡእ እንድሕር ናብቲ ህዝቢ ተዚ ሓሊፉ እቲ ሳውንድ ሲስተም እቲ ሳሲ ከመይ ኢንክሉድድ ድዮም ብዛዕባ እዚ ወይ ነቶም ደንጊኹም ዝመጻኹም በርቶም ዓንቲ ወይ ዝነበርኩም ቁርብተይ ገሊፅያ ነይረ እዚ ሕብረት እዚ ጥርናፉ ቁርብተይ ግፍሕ ክብል እዩ ካብዚ ዘለዎ ማለት እዩ ካብ ዘመርትን ሙዚቀኛታትን ሓሊፍና ኩሎም ምስ መዝሙር ዝተሓሓዘ ኣገልግሎት ዘለዎም ይትረፍ ዶ ኣብ ሳውንድ ሲስተም ምስ ሙዚቃ ዝተተሓዘ ነገራት ዝመፁ ሰባት ሲ ብገንዘብ ከይተረፈ ፋንድ ክገብሩና ዝኽእሉ ሰባት ክንጥርንፍ መደብ ኣለና ስለዚ እትዋት እዮም እዞም ሰባት እዮም ጳውሎስ ኣብዚ ናይ ኣምልኾ ዕንቅፋታት ዝብል ዘሎ ሲ ኣብ ናይ ኣምልኾ እዋናት ንኣብነት ሰብ እንዳምልኸ ከሎ ገሊኦም ሞባይል ሒዞም ላይቭ ይቀድሑ ብዙሕ ማለት ሲ ሓንሳ እቲ ዘማራይ ይዝምር ሓንሳ ብሓደ ቸርች እውን ካብቲ ዘምልኽ ሰብ ንላዕሊ ሓንሳ ሲ እቲ ካሜራ ዝቀድሕ ይበዝሕ how can we avoid this one ساعات 2 minutes and 2 minutes ኣብዚ ሓለፈ ግዜ እውን እዞም መራሕትና ነጊሮምና ነይሮም ኣብ ሂስተን ካብ ዝተረኣየ ሓደ ዓበ ፀገም ብዙሓት ሰባት ኮንሰርት ኣብ ዝገበርናሉ ግዜ እዚ ትብሎ ዘለካ ሃኒባል ልክዕ እዚ ብሴልፎንካ ጌርካ ምቅዳሕ ሶሪ ኣይኮነ እንታይ ርኢና ሲ እዚ ላይፍ እንዳምለኽካ ከለኻ ላይፍ ኣብ መድረኽ ኮይንካ ከምዚ ጌርካ ሰልፊ ምግባር ተራእይና ተነቂፍና ኢና ብጣዕሚ ስለዚ እዚ ብጣዕሚ ክውገድ ዘለዎ ነገር እዩ ኣምልኾስ ኣይተመሰጥናን ማለት እዩ ንሕና ብዛዕባ ስግደት ዝብል ክንዛረብ ከለና ኣብ ዲስካሽንና መፅዩ ኣይበፃሕናን ከምዚ ዘይበፃሕናዮ ኢልና ሓደ ካብ ንዝምሮ ንሓስቦ ዘለና ስግደት ኣይበፃሕናን ፍግም ኢልካ ናብ እግዚኣብሔር ስግደት ኣምልኾ ብስግደት ይድውዳእ ንሕና ግን ኣብዚ ላይና ዘለና ምንጣር ገለመለ ኢና ዘለና ግን ናይ ኣምልኾት ናይ ጠርዚ ናይ ኣምልኾ ስግደት እዩ ስለዚ ኣይ ቲንክ ሓደ ናይ ብሓቂ ኣብ ምሻሎ ከምዚ ኣይንምሰጥን ኢና ዘለና ኦዲየንስና ናይ ኣምልኾ ኦዲየንስ ህዝቢ ይኮነን ምሽ ናይ ኣምልኾ ኦዲየንስ ባዕሉ እግዚኣብሔር እዩ ኣምልኾሲ ካብ ታሕቲ ንላዕሊ እዩ ስለዚ ብጣዕሚ ክነወግዶ ወላ ኣብቲ ዘለናዮ ሎካል ቸርች ሲኹን ኮንሰርት ክንገብር ከለና ከም በዓል ቴዲ ሕጂ ዝቐድሑና ዘሎ እቶም ንዕኡ ዝተወሰኑ ሰባት እንተዘይኮይኖም ንሕና ብጣዕሚ ክነወግዶ ሕጂ ኣብዚ ስለ ዘለና ዘይኮነሲ ኣብታ ዘለናያ ሎካል ቸርች ስከምኡ ንገብር ኣለና እንተኮይና ብጣዕሚ ክንገድፎ ዘለና ይምሻሎ ንእግዚኣብሔር ኣኽብሮት ዘይህብ ነገር እዩ ደይምምሳጥና ክሕዝነና ኣለዎ ምሻሎ ብእግዚኣብሔር ተመሲጥና ኣብ ምድሪ ፍግም ኢልና ንእግዚኣብሔር ክሳዕ ንሰግደሉ ልብና ክለዓዓል ኣለዎ ስለዚ ኣብዚ ዘይምብፃሕና እንዳሕዘነና ግን ዲስትራክሽንስ ድማ ክነወግዶም ኣለና እዚስ ኮምፕሊትሊ ክጠፍእ ዘሎ እዩ ሃኒባል ሓዊ እዚ ላይቭ ምግባር ሰልፊ ምግባር ሰሴልፎንካ ኣምፂኻ መቕዳሕሲ ብጀካ ንዕኡ ዝተወሰነ ሰብ ተዘይኮይኑ ኩልና ኣብ ሎካል ቸርችና ከማን ኮምፕሊትሊ ክንገድፎ ዘለና ነገር እዩ እግዚአብሔር ይመስገን ኣብታ ዝሓለፈት ናይ ጓይላ ህርመት ትብል ዝነበረት ኣባያ ንእሽተይ ክዛረብ ዝደሊ ኣብታ ቅድሚያ ዝነበረት ክዛረብ ዝደሊ ንእሽተይ ጓይላ ከምቲ ጴጥሮስ ዝብሎ ዝነበረን ከምቲ ሄርሜላ ዝብሎ ዝነበሩን ኣብ ከም ካልእ ህርመት እየ ዝርዮ ልክዕ ከም ካልእ ህርመት ኣብ መድረኽ ክዝምበር ኣለዎ እየ ዝብል ናይ መርዓ ጥራይ ኣይኮነን ኢለ እየ ክስታይ ዝገብሮ قدن كأنس سألوا لنا إلى خير حسبني كنزمر كل الناس كنا ملخلون خلينا يذكرني أحد ما قلتنا روت أتأبي قول لي تبل كيس عكاس كزمرات خلي خانة ملأختان لا رقم والدي هجي عم مدرخ لك كم كله هرمت كيرنا خنريو تبوي لي ساعات تبارك سألك أوكي أنا أجمركم بتاناي كاب جزي خيازيا أبتاناي تقريني هرمتسي وحشو سمع له
بحساب نكون بصقام دلخو أنا أب كم زناي كذا خنشا مزمور عندي عبيني فلوي زبلو تسحل دبل ببيانو تزمر ما بزحته جن ناب حبرتسبنا كنري خلنا هسي كندي سبيو تصبق دبلني نفع دبلنا سب حيدة سبعة يوم كندي برسنت يوم نزنا إنجليش ستايل تسمعه تزبزح تيس عند شعتين دو خبره تتقرين يا هرمتي تسمع سلازين غيلنا قرينا دين سرح دلنا قلنا بنغيل اللون تنمت نهزبنا مبصحسي عب تراخن بوي تخاليتي نشتي ابتم عملخو نفلط مزمور نزمر نبل سبات ابتناي اغلغلوت غزي ريسبكت يقولنايو حجي السيلفون دا مت عارف كيسات النمبر بلبناس خمس زبلنا ينا نيرنا مالتي قدم سيلفون كيما تخلو بزو حساب ريلاكسد سيريس دخون اب كمزا اخي بايو طولو يلمنا ابزي خنسحق زغبانا نيرو ابتناي املخو ارياسي قدم املاح كفراح يغبو كن لمدو زغبا غزانا يكون ندا علبونا يكون ندا علدينا يكون ግን anything نغبروسي ولا دنني لنا خدمت حجي كله صاب كعلل كله خزارب كله خصحق كله قال اسم بدي دبل انت هم تقبر له دحارتهم حزب خيكون استم نحنا خايناهم نغبر قصونات نايت مدرخ قال لا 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 اي واص انا نيو ايد بلانا قدن بسيلفون طراي ديكوس كله نغرنا رهاويت እግዚአብሔር ይመስገን በዛዕባታ ናይ ትግርኛ ህርመት حد جزء أمرع خزمر كله علماويان ببزحياته دس يدبلنا عنه شعتهم كريستيانات كورينا نوتس حقيقة بقى أنا حقينا نخري مناتو علماويان أتيهم أنت يأتوه وشلو مش على بوجيرهم يأتوه إننا عين خري بجحتكم نحق خمس لزقات أمني أكنت خورينا نقط فلو مموش عصام بينهم صمنا تتمامتو سعو كبت حق كبت هذا لما دواس عصو جن أما أكل أتينا إحنا أملخو غيرنا إدنا العلنا خزمر كلنا حد جزء أيدفرون يوم كمان بخومو عينة ندحر دا أجمير كايو يصقعوا يوم ندافروا يوم دعاتو سلز نحنا برزنت نتزلو تقرينيا حرمديو كزمر كله برزنت ناب أملخو وسيدنا نازمرنا أنت أتينا you will see guys follow كجبرونا ده حركة أي تحزولين بر زوم أرثوذكس background هم كأنهم تقاوموا يقريتها جبروا لي ده حنينا نحنا بحكي يدب لكم شو شيلكم كم زي عبوهم له تقاوموا لهم نيسوس شوش بقولوا بحكي يدب بحكي أبزينا أملخو قصاي زبل كايو لا ببزحي خمس لدري أبزناي أملخو خاني حد جزء بيت خرسيانات ناس اللي زي كونه الساوند سيستم يسرع مش يوت ده حر ما يسخ سرع كله شالو جنا كسايس اللي زخون أوقات بزح طبق توحيدو أي متنيو كم تزبل كي خات تسب أب أملخو خاتو خاني باستر دست حرقو تزارب قدم ذكرني أملخو سيلو أبجزا إيدي جمريدو إمبر كم زن نايك أدم مكاين الله مش كم بجمد جير كات سحبان شو نيلان حرق ملسا ودي لذي بأملخو كينا نمسا توم أمنتي توم كريستيانات بحالسي بأملخو كينا نمسا أمو أب أملخو نتو كويتا أسير عدل أسير عدل ودي أو أنا يعني دير أخوكم بيتزاركم كا أوكي أو برختكم يا حجي العسل العخيم أيوه يسوس قويتاي مالت أقداس نجار إذا نزار ولا زلنا نجار أتي مسارتها وزخنا نجاري مالت تعلمنا خمسيلنا مكابنا تقند نجار نهزبنا مبصح عندي ولا تعنت ويك الزاربة زدلخو نجار كزاربة إجابير مسجد كل مزامراتنا
ኣብ ችክችካ ዝበለ እዩ ኩሉ ችክችካ በቃ ዝብዓብ ለለ ችክችካ እዩ ትግርኛ ብዙሕ የለን ሓንቲ ክልተ እንዳኣትዋ እዋ ግን ትናህና ይኸዕብልል ዘለው ሕጂ ከም ወገንነት ዘይኮነ አንተ ይራህዊት ትብላ ነበረት ከም ወገንነት ዘይኮነ ዕላማና ግን ህዝብና መብጻሕ እዩ ንዑ ክንበጽሕ ተኮይና ንዑ ክንመስል ኣለና ጳውሎስ ከም ኢሉ ምሽ ንዖም ስነቶም ዝደልዮም ወይ ክምስክረሎም ዝደለየስ ንዖም ዳመሰለይ ዝምስክረሎም ነይሩ ስለዚ ሓደ እቲ ቶም ኩላና ማለት ቶም ዘመርቲ ሞር ኮንሰንትሬት ኣብ ትክስታ ክንገብር ይግባአና እዩ ንሃና ዘሎ ህርመታት ኩሉ ኮንሰንትሬት ክንገብሮ ይግባአና እዩ ንምንታይ እዩ አንተ ወይ ናብታ መጀመርያ ሕቶ ናይ ሃኒባል ክምለስ ንምንታይ እዩ ኣብ መንፈስ ዳኣቱ ኣብ መንፈስ ዘይኣቱ ዝብል ነገር ሰብ ስለ ዝለመዶ ጥራይ እዩ ገሊኡ ሰብ ሕጂ መንፈስ ምእታውን ዘይምእታውን ካብ ልምዲ ይገብሮ እዩ ገሊኡ ይምቁሮሞ ጣዕሚ ስለ ዘለዎም ስለ ሙዚቃ ነንዶ መንፈሳውስ ወላ ዓለማዊ ከማንስ ይምሰጥ እዩ ድሕሪና ይምስ ብዙሕ ነገራት ኣብ ብዙሕ መምሳጥ ኣትው እዮም እሱ ካ እንታይ እዩ ንሕና ቶም ዘመርትን ቶም አርቲስት ብምሉኦም ከመይ ጌርና ከነመቅሮ ይግባአና እዩ ቀዳማይ እውን ኣርሽ እውን ዛረብ ነይሩ ኣርኣይ ሃብተ ጠቅላል ነገር ዝመጽእ ነገር እንዲ ዝፍታሕ ነገር እዩ እቲ ምምቃር እቲ ክግበረሉ ዘሎ ቴክኒካዊ ነገራት ግን ናህና ነገር እዩ ስለዚ እንድሕር ዳ መቂሩ ኣብ ሃገርናስ ዓበ ነገር ክሰርሕ ይኽእል እዩ ሕጂ ከነመቅሮስ ክንክእል ኣለና ግዜ ክንሕልፈሉ ይግባአና ይብል ካልኣይ ነገር ካብቲ ናይ ወርሺፕ ነገር ከኣኒ ፓስተር እሰይ እውን ኢልዎ ኣሎ ንሕናሲ ክሳዕ ክንደይና ንምልኽ ኣነ ፐርሰናሊ ክንሓስብ ኣለና ኣነስ ክሳዕ ክንደይ ምስ ጎይታ ዘምልኽ ኣነ ብዛዕባ ገዛ ርእሰይ እንድሕር ዳ ሓሲበሲ ኩላህና ነነፍሲ ወከፍና ኣነስ ክሳዕ ክንደይ ዝኣቱ ኢልናስ ክንሓስብ ክንክእል ኣለና ተደይ ንሕና ኣነ ተዘይኣቴሲ ወርሽፕ መርሕ ድሕር ኣለኹስ ንባዕለይ ተደይኣቴሲ ነሰብ ክእቱ ይክእልኒ ናብራና ኩሉ ግዜስ ወርሽፕ ክኸውን ኣለዎ ኣብ ቸርች ስለ ዝመፀና ጥራይ ዘይኮነ ከማስ ኤቭሪዴይ ክኸውን ኣለዎ ይብል የሱስ ጎይታ እዩ أناس انتاي خبل دالي سامعون الله اوكي انتاي خبل دالي كل جيزة نفس وكف لا مالتي including myself كاب نفسنا ونجمرة كل جيزة نجارات كاب نفسنا كنجمرة خلنا مور كردنا زخل مالتي لا حسب سلازا عنتوي راهويت بالدعم قويتها برخبلكي كل قاليت كيخي وتي مجمرتا كتردأنا زلوا نجار مالتينا دحسب أنا ولا كم جراس لا تردأنا برات تا قايلة تبل زلاب كلام لحظة انتاي مخانا أقدمو بيتر قالت أنيرو انتاي مخانا تردأنا تكلالوا مغنياتو ولا نحنا خابكم وموت عابينا زلنا عاوز لازت أنا حنا مسمت أنا هنا أون ملس زلنا يمسلو الله رأسنا ولا تملخنا عملك كله تكالنا تخلص مغنياتو تزعبينا بدرفي كال قوايلاي ولا توم كال بيت سب كتسمعهم كلها غمر نابانا آتيهم قال نحنا كساع زي تردأ الناس نعاتهم كأكردوا ما يكلني مجمرتا ترديت عبانا كهللو مجمرتا دما تناتنا تقرني آخن بالكلناس وسي تبيتناتنا نس مجمرتا خنحاس وزلنا كلهم قاليتكم ويهم كداق ما يدلني ونازو نسي كوتناتنا دهر سبب بالناس تكرار تخبروا تقرني مالس نسي بو نجار حج مجمرتا نحنا كردأنا كخل على مالتيو نبكال كنبتصح انت هنا كاليت دما عنتوي جيزنا بكال حالفنا كال علاز دله كساغر አይደለሁን ማለትዩ كل ጊዜ عيو ወንጌል ክባሃል ከሎ ብዙሕ ንዛረብ ብኸናፍርና ብዙሕ ነገር ቀይዲ ብዙሕ ናውጽ ገለ ሓደ ነገር ክንሓስቦ ዘለና ግን እቲ ፋይናንሻል ክንሓስብ ክንክእል ኣለና كل ጊዜ ኣነ ከም ዝሓስብ ኣብ ቅድሚ ጎይታ ማለትዩ ሕጂ ከይት ኣስኳ ከሐልፍ ዘይደሊ እቲ መጺና ምሽ ሕጂ ከመይ ኩሉ ጎይታ ባርከን ኩለን ጋይድ ጌረናና ካብ ሕጅስ ኦኬ حد نيش سكند خزارب انتايو كاب حج مالتيس اكاونت تخفيتوس كاب شو عمسبت انا بروجرام جلس منياتو ندحر سفح لو نعيو زيرو ايد كايكونن تتعونا مليس كانتو ما قلقلتي بخومو محسابك كندربل كاب حجتنا اكاونت تخفيتوس لبو خمزة فكادو تسب ندعابي خيد منياتو سلازد لينا مالتيو تغانزا قوي تباركو
طعم بون كلهم طعم بون يبلوا اوكي طعم كورنت اوكي هو ارأيا هبتك زارب دليله كم اوكي طبعا تقرينيا زعما عملوا هنا حراي بروهات فطرت اوكي قريب بون اوكي حراي ما نزانا يملخو ولا متقاللي كنقبرلا متى دما مس باول حويك تزاريمنا ديسكاس غيرناسي انتي غيرنا ديسكاس حساب ابا املوخناس ديستراكشن زخون زلو تي ناي سل كمزي سلف او سو لايف غلغله ترا زي كونه which is very بتعمي حنسانساون ولا توم زمرتون حق نزارب حدا زمرتون بعلهم لايف محلالفون رؤسهم it's not good it's for me it's a little bit لدحاني اواني شيم صبق ايخونن مالسي بعلكم دا اريا تكون لكم معناته ايتم محلالفون لايف نعو زخونو سبات اللوخم كاني انت تباهلنا اب املخونا دي املخو مزلال ترايديو غير تباهلنا املخو مزلال منطار ديو اسو تباهلنا خالي دما انتي تزاراريمنا እንደገና اب غزي املخو برغص ንግዚአብሔር በሁሉ እንትናና ከነምልኮ ጽብቆ እንዲሁ ግን ከመጽሐፍ ቅዱስ ነውጾ ኮንቴክስት አለ ሁሉ ጊዜ ቴክስት ዊዛውት ኮንቴክስት ካ ኢትስ ፕሪቴክስት ዩ ሕጂ ነውጽ እንታይ ነውጽ ዳዊት ከማን ጥራሕ ዝባኑ ኮይኑ ዘሊሉ ኢልናሲ ከም ኮንቴክስት ንጥቀመላ ንዓ ድላይና ተኾናስ እንታይ ኣለዎ ንብል ስለዚ ኣብ ውሽጢ ኣምልኾ ሕንከትን ርዝነትን ክህሉ የብሉ እንዲሁ እዚ ያን ካልእ ድማ ኣብ ኣምልኾ ማለት ከምዚ ሕጂኳ ዝመሓየሽ ዘመርትስ ክሳዕ ክንደይ ነቲ መዝሙር ኣጽኒዕኩሞ ትመፁ መብዛሕትኡ ግዜ ኣብ ሓደ ፍቕድሲ ሳጥራይ ትደጋገም ማለት ኣብ ካልእ መዝሙር ምቕያር ዘይኮነ እሳ እንድሕር ኮይኑ ብኡ እቲ መንፈስ ኣምላኽ እንድሕራሊ ግን እቲ ካልኣይ ሳልሳይ ከለዎስ ሓንቲ ጥራይ ንሳ ትደጋገም ንስ ጥራይ ዘይኮነ ድማኒ ኣብ ገለገለ መዘምራን ድማኒ ብሓደ ኳየርና ዘመሩ ከለዉ ይፋላለዩ እቲ ኣብ ምጽናዕ ዝምልከት ማለት ክሳዕ ክንደይሲ ነስተንትኖ እሺ ማለት እቲ ሓሳብ ሰፊሕ እዩ እታ ርዝነት ግን ክዛረባ ወላ ሕጂ እንታይ የፅባኣነ ወላ ኣብቲ ኮንሰርት ኮንፈረንስ ኣምልኾ ንገብሮስ ደረፍቱን ክመፁና ክእሉ እዮም ኣምባሳደራት መራሕቲ ሃገራት ክመፁና ክእሉ እዮም ናይ ሙዚቃ ኤክስፐርት ዝኾኑ ክመፁና ክእሉ እዮም ሕጂ ኩሉ ክመፁ ከለዉ ናብ ቤት ኣምላኽ ብመንፈሳዊ ነገር እዮም ዝርእይዎ ኩሉ ነገራት ሓሳበይ ተረዲእኹሞ ሕጂ ሓደ ኣብቲ ኳሊቲ እቲ ሙዚቃታት ገለ ሳውንድ ሲስተም ዝበሃል ነበረ ብዝተኻእለ መጠን ክጽናዕ መጽናዕቲ ክግበር ኣለዎ ጭጭጭጭጭ ዝብል ገለገለ ብጣዕሚ ጥንቃቐ ክግበረሉ ክኽእል ኣለዎ ካልኣይ ኣወዳት ይኹን ኣዋልድ እቲ ክሳይ ማለት እቲ ደጋዊ ነገርሲ ወሳኒ ኣከዳድና ንባዕሉ ብጣዕሚ ክሳይ ዲስትራክት ትገብር ሓቂ ወላ ተጋገ እቲ መንፈስ ኣምላኽሲ ብኩሉ እዩ ዝምለኽ ብሶል ብስፒሪት ጥራይ ኣይኮነን ዝምለኽ ብኣእምሮ ብኩሉ ይምለኽ እዩ ሕጂ ብዙሕ ግዜ ከምልኽ ከለኹ ኣነ የለኹን ሰብ ኣሎ ድዩ የለን ኣይፈልጥን እየ ምክንያቱ ጀስት ምስ ልዑል ጥራይ ኮኔክት ክኸውን ይደሊ ሕጂ መብዛሕትኡ ሰብ ከምኡ እንተዝኸውን ይብል ሕጂ ዋላ ኣብዚ ናይ መራሕትን ድሕር መፂኻ ኸማን ንመራሕቲ ኸማን ከነዕርዮም ንኽእል ኢና ፓስተራት ብዙሕ ግዜ መራሕቲ ሶሪ በዓል እሰይኖ ገለ ዘለኹም ኣብዚ መራሕቲ ክሳይ ይኸውን እዩ ኣብቲ ናይ ቸርች ክስታያት ጥራይ ይጥምቱ ሓሳብ ተረዲእኹሞ ከምልኹ ክኽእሉ ኣለዎም ክሳዕ ክንድኡ ከዓ ንዖም ከዓ ቻለንጅ ክንገብሮም ክንክእል ኣለና በቃ ብሩኻት ኣምላኽ ባርኩም ብዙሕ ክንዛርብ ንኽእል ኢና ብዙሕ ክነዕልል ንኽእል ኢና ሓፍተይ ባይዘወይ ኣነ ኣምላኽ ንኣሴር ስለ ዝሃበና ኣምላኽ ይመስገን ያጣ ሺስያ ኣይ ቲንክ ኣሲሮ ማዕረ እዛ ጳውሎስ ተዛረባ ቀድሚ እዚ ፕሮግራም መምፅኡሲ ቀረባ ግዜ ካብ ኣስመራ እያ መፅያና ኣብዚ እወ ይውድእ ደለኹ ግን ከይተዛረብኳ ሓልፋ ኣይደለኹ ፍርቂ ዳ ሽግር የለን እቲ ዘረባኣሲ ኣሰንቢድና ዓይነት እዩ እሞ ክረኽቦም ከለኹ ነግሮም
كم تازلات تخلف عجن من البات كي حمق قالوا سيا ذكرني أنت أخم كونكم ده حنت ملت مزمور سي مزمار ده تقولوا خونكم زمرتي قوم تبالو حنت ملتي كتزمروا تقولوا هجي أبتي ناي كال سب مزمور ناي يوناس تجمرو تفقدي تفطن إلكم تعرفوا ولا تقالات براكتس ديكم ده يتجبروا قالات ديكم ده يتصنعوا ويس أبزمت يخم يخم تلامدوا إذا أبجح خبز حلي خانة زوم زمرتي نقول لنا أتي وي عيني جمرو نايس مزمور نزمر ندحر كوينا تأزماش تراين وزدا فقديني فلطون ديني فلطون ندحر كوينا حنت ملت مزمور سي حمق يدر يدلو بدقة أنا ونادمي تكجبر دلي ندحر زمري لو من بخالق بزح نتحصل زلنا سي تحنت فقد تراي تذكرها خمس باولوس دبلو تخالق تسلا ديلا ولا نزناتي مزمور ملوك زمرو ديكل حجسي أبتي عيو علنا دا أنا بالإنبر بقاف براكتيكالي سي إن دحرنا تفقد زي نشمددو جزيري وسيد ناسي قدم كن شمدد يتذكرني زي أحد را أهوب كلكم سامعكم من تخونوا ناتا يكونتن قدست يتبهالها محلالي فاتلكم الله እግዚአብሔር ይመስገን ጽቡቅ ጊዜ ነርና ምሽ ወይታ ይባረክ ኩልና ዝብልናዮ ኣብ ልብና ይሕድሮ ሓንቲ ነገር ግን ሓደራ ክብል ብፍላይ ኣብታ ናይ ትግርኛ ህርመት ከምዚ ደድግበር እንዲና ክንብል ፀኒሕና ጅኩል ኣብዝለና 40 ንኸው ንሕና ንግበራ ኣብ ቤተ ክርስቲያንና ኸይድና ቻሌንጅ ለና ኦፍ ኮርስ ኣለና እንተ ደኣ ክንገብሮ ኢና ኢልና ወሲና እንተ ደኣ ፀሊና ኸ ክንዕወት ኢና ገይርና ንግበር ይግበር ኢልና ግን ካብዚ ምስ ወፃና እንተ ደኣ ረሲዕናዮ መለስና ንዓመታኻ ክንውዕ ኢለና ማለት እዩ حجب زي دمت زلوا عمت سي أب كل البيت كريستيان سي بتجرني إحنا جميرنا لنا بيت كريستيان بتجرني هرمت مجمير ناس بتجرني هرمت كنود تقبل الله أنا عارف الرايدو